الرحمن الرحيم بنبي النبي ورسول المدلين بأخيه صلى الله مصمع بألين وبنوها بتولين من والدتا والسبتا والشبلا وما نجل زكي ما بسجا ودي وبيل باكره والصادق حقا وبموسى ورضا وتقيا ونقيا وبذل اسكر والحجا تلقى بالحق الذي يضرب مصائف من دنيا بتقبل بقبول حسن رب جوانا بعليا بعليا بعلي يا صاحب الزمان وادركنا بحق دم الله فضل شهداء اللهم صل على محمد وآل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بمازی بلند پڑھو کہنا دخل ایک توجہ ٹر رہا مدور فرماوین سادات دس صفحے ماتم بچھایا اپنی بارگاہ اس قبول فرماوین ہر مومن موالی نو امل ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوین جن جن مومنہ میرے ذمے دعائیں لائی ہوئی ہیں حسین بادشاہ دا صدقہ منظور فرماوین ساری پہلی تے آخری بہت بڑی دعا ہے ساڈے بارے میں امام زمانہ دا جلد ظہور فرماوین عشق عباس تو ایک بار اثر کرتا ہے اس کے عباس تو ایک بار اثر کرتا ہے پھر لہو بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے اس کے عباس تو ایک بار اثر کرتا ہے پھر لہو بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے میں تو پرچم عباس کو سناتا ہوں مصیبت اپنی نہ جانے کون عباس کو خبر کرتا ہے سلامت رہو بھائی سلامت رہو بھائی حیدری لجپال دے خط کھڑا چمدا ہاں لجپال دے خط کھڑا چمدا ہاں میرے پاس ویکھو بھائی لجپال دے خط کھڑا چمدا ہاں لگ دائیں میں وط وط کھڑا چومدا ہاں بس سنا ایک بری لجپال دے خط کھڑا چومدا ہاں لگ دائیں میں وط وط کھڑا چومدا ہاں چومے آئیں علم دا پنجا این لگ دائیں عباس دے ہاتھ کھڑا چومدا ہاں سلامت رہو بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی حیدری زندگی ہوئے بھائی توڑی سلامت رہو بھائی ایک خاک ہے نور تو گھت کوئی نہیں بسم اللہ بابا ایک خاک ہے نور تو گھت کوئی نہیں اندہ بغض فطور تو گھت کوئی نہیں ایک خاک ہے نور تو گھت کوئی نہیں اندہ بغض فطور تو گھت کوئی نہیں میرے گھر تے علم ہے غازی دا میرا گھر کو تور تو گھت کوئی نہیں
سلامت رہو سلامت رہو واہ واہ حیدری سارے مل کے صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات وختم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين والصلوات عابد کو رات رو آ گئے دربار شام اللہ بس دے رہو سوائے غم میں حسین دے مالا کنو کوئی غم نہ دے روان بھائیو بندہ دے دل لکس کو بڑے حسین دی بسم اللہ کرام سلامت رہو بھائی سین راضی انہیں بھائی بسم اللہ بابا بسم اللہ ذاکرین دی کثرت ہے بھائی میں بسم اللہ کراں عابد کو رات رو آ گئے دربار شام بسم اللہ نوحوں میں آشام نرلنا علی دیا دیا ਕਰਾਂ ਬਾਬਾ ਲੱਖ ਰੀ ਪੜਾਂ ਸਾਈਂ ਰਾਜ਼ੀ ਹੋਈ ਭਾਈ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋਣੇ ਭਾਈ ਆਬਿਦ ਕੋ ਰਾਤ ਨੂੰ ਆ ਗਏ ਵੋ ਦਰਬਾਰ ਸ਼ਾਮ ਦੇ ਇਹ ਵੋ ਯੋਖੇ ਸਫਰ ਤੇ ਤੰਗ ਜਾਏ ਵੋ ਬਾਜ਼ਾਰ حسین دی راضی ہو گئی ماں حسین دی راضی ہو گئی بھائی بسم اللہ کراں بسم اللہ کراں سائیں راضی ہوئی بھائی بسم اللہ آو آو بابا جی آو بسم اللہ کراں بسم اللہ کراں بابا بھوپیاں دنوں سن نا زندگی ساری وہ نروار شام وا بھیا وا بھیا وا بھیا نا حسین دی راضی ہو گئے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بابا میں بسم اللہ کراں پڑھتے پیا بے شک یقوب بھی بور نئے یقوب رات دا نیر نہیں آیا تے یقوب دے امتیاں سو رب دی اون دی دھی تے ہاتھ نہیں سبحان اللہ ماں حسین دی راضی بسم اللہ کراں جی نوکر ہاں بابا جی نوکر جی لکھ تیری پڑھ سائیں راضی ہوئی نوکر ہاں بابا نوکر لکھ تیری پڑھ
خواب بھی پور نئے یوں کو رات دا نیر نہیں آیا تے قوم دی امتیاں سو رب دی اون دی دھیت ہاتھ نہیں واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کرم یا حسین بسم اللہ کرم بسم اللہ کرم بابا وچ مسلمان تو ورسول دی دھی کو کیوں وچ دربار کھڑایا او رہی جے تائیں جی دی ماں آلیا دین یہاں تو پاسے تو جتنے مومن محمد دی ادب سن کر اوندے ترائے جماعتی اوسانی قریب ترائے ازانہ زمانے تی اوکھیاں یا دو مستورا اوکھیاں سنیاں جھانگا لیا مبالی علی سین ایک قزان سنیے ملک شام ترائے سنیاں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ماں حسین دی راضی ہونے ماں حسین جمر زندگی ہو میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں جڑی مبالی علی سین سنی جد مدینے دیاں گلیاں چلان ہویا محمد بلال واللہ ہے جیدی زخمی آئی تلیاں ٹیک زمین تو اٹھیے حسنین بوس رہ کے آدھیے جلدی بنو نان بلال آکھو مینو ازان سنا واہ بھائی واہ واہ بھائی واہ میں بسم اللہ کرنا بابا میں بسم اللہ کرنا بابا میں بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا دوائیں بھیرا بھج پین ملال دے گولین گالے چی بھائی با کیا دے نسا نہیں پیا دے ساڑی ماں پیا دے ساڑی ماں پیا دے یعنی ان ازان سنا میں نو پتا لگے میں باپ دی نگریت وقتی پیا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بھائی جان بلال گل دستا زان تا سوار آئے اذان شروع کی تھی جدا بلال آکھیا اشہاد ان محمد رسول اللہ اج محمد دی گواہی دا فکر نہیں مکا ویکھ تے حسنین دیاں چوٹیاں ہوا چڑدیاں نیاں پر نلین کوئی نہیں آجنا اولے اذان دے ساڈی ماں دیاں مٹھی گھٹی جلن آدھی بیسی اے بابا تیری آزانا دی امیر زخمی تھی جی دیوت او جھنگلی او آزان تو بات رو کیا دیئے بنیو میری شفا بست دعا مانگا ہو دویں پھر آنا میں دی ذریتی آئین جا کر پڑھ دیں حسنین دعا مانگی ہے میں حسین دی عزت قسم ہے حسن ہاتھ اٹھائے حسین رو کیا جائے ایک وری دعا نہ منگے میں نانے نال کئی گل کر رہی ہے ساتھ وہ ماما لا کے نانے دی ذریعہ تیرا کیا جائے تو سادا دیا ہے مدینہ میرا ہے نگری جو تیری جواب دے تیری نگریت میری ماں زخمی کیوں ہے میری ماں جھوٹ مارا میرے بدنے مرے مسلمان بطول ماری آئی ماریا نوزا کبیوں دی کبات ناکیا اتھی بیت دی اجڑ گئی ہے جرب نہ ساری رات مجلس سندریت دھیوی رکھ دائیں
تینو حسین دا واسطہ ہی کھائی بہ کے جی نوکر بابا میں نوکر میں لکھ ری بڑا تینو حسین دا واسطہ ہی کھائی بہ کے ایک ویری اپنے گھر وچ دید مار دی دی قدر ویکھنی اے تم پتراں نالوں دی دی قدر ڈھیر کرے دی دی قدر ویکھنی اے تے شام جدوں گھر ولنے ایک ویری پوت نو جنک دے میں جیڑے شریف سی مجھ نال ویکھسی جدوں دی نو جنک دے سے سچ کا کر گیا سی بابا جھڑکا کدے مسلمان محمد دین ماریا ہے
علی دیاں دھیاں نے ماریا پر مسلمان حسین دی دھی نو زیادہ ماریا اس بازار جدا پتھراں دی برسات ودھی ہے کہیں پھرا دی اک لکدی آئی کہیں ویل پچھوں لکدی آئی چھوٹ چھوٹ ہاتھ بن گیا دی آئی بابے تے گادن ہاتھ مینوں موہ دینا مار او میرے رخسار لکھمی ہے میں تماچے اے حاکم مدینہ تیرے ذروں میں ابھی تک ہم بنت محمد کی لحد ڈھونڈ رہے ہیں جزاک اللہ ماشاءاللہ سمین کرام موالی علی حیدر کرار مہمانی علی آباب